رمضان المبارک نا بابرکت آ تو شروع مننگ تون اوار ملکی سطح غا ہرا مہنگائی مسنے، اونا اثرات آک سوراب شار ءِ ہم سر مسنو۔ سوراب شار ٹی مختلف آ گڑاتا ریٹ آک بڑز ہنسا ہراتے کنٹرول کننگ کن ضلع انتظامیہ ہم بھاز جہد و کوشش اٹ لگوک ءِ، لیکن ہرا خوردونوش نا گڑاکو ہرا کہ ارے بورہ، برنج و سی و ایلو گڑاک ہرا کہ ارے ضرورت نا، اوتا قیمت ٹی ہم کافی اضافہ مسنے۔ ایلو کنڈا اگہ نن چیک can تو سبزی نا سیڈا سبزی ٹی ہم ہندن 10 و 20، 30 روپئی نا ہر گڑا ٹی فرق بسنے۔ اور سو ئنا ہم بھاز بھلو کہ ارے ضرورت اس مخلوق ارے۔ سو ئنا بارو اٹ کہ ارے تحصیل گدر ٹی دا ارا دے تہ، مسہ دے تہ رمضان شریف نا کہ سو ہچو تڑنگ اف، اوڑے او مخلوق بھاز عذاب ءُ۔ ایلو کنڈا ضلع انتظامیہ او کساب آتتون ہیت و گپ کرسا بروکا دے تیکن کساب آتے برابر کرنے اور اوتے پابند کرنے او سو تڑر، لیکن مخلوق دا رمضان الشریف نا بابرکت آ تو ٹی مہنگائی آن کافی پریشان ءُ۔ انتئے کہ انت کہ گڑاس ارے رمضان الشریف ٹی اوتے ہلنگ کن اوتا وس پجپک اور تینا روچہ ءِ تخسا بس ہمو دیر اٹ با ملنگ آ مجبور مسنو مخلوق۔ مخلوق نا ضلع انتظامیہ و حکومت بلوچستان آن دا خواست اس کہ عوام ءِ ریلیف تننگ کہ زوت آن زوت قدم ہرفر۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔